السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ راجدھانی دی کہاݨی، روزانہ دی کار۔ سفر کروں، نال نال تہاکوں راجدھانی دی کہاݨی ݙساں۔ راجدھانی دے وچ سب توں پہلے موسم دا ذکر۔ موسم اڄ فجر فجر نال سجھ ݙکھالی ݙتی ہے، لیکن ہݨ وت جھڑ ہے۔ جھڑ سویرے وی ہا لیکن گھٹ ہا، ہݨ وت جھڑ جیڑھا ہے ݙو ݙو اسلام آباد دی فضائیں دے اتے جمع تھیندا پئے۔ محکمہ موسمیات دی پیش گوئی موجود ہے، 25 جولائی تک، یعنی کل تک بارشاں تھیونن۔ اے جناب حال حویلہ ہے موسم دا۔ اڳوں ڄل کے ول وی تہاکوں موسم دا حال ݙیسوں۔ پہلے کجھ سیاسی خبراں۔ اڄ کل 9 مئی دے حوالے نال ٻہوں ساریاں خبراں ہک واری ول منظر عام تے آ ڳئے۔ 9 مئی دے کیسز جیڑھے ہن، انہاں دے فیصلے تھیندے پئن۔ 26 نومبر احتجاج دے کیس دی سماعت دا فیصلہ کل تھیندا پئے۔ وزیر اعلیٰ خیبر پختونخوا علی امین گنڈا پور، سابق صدر عارف علوی، اپوزیشن لیڈر عمر ایوب تے اسد قیصر سمیت پی ٹی I دے 47 رہنماواں دے وارنٹ جاری کیتن کل اسلام آباد وچ عدالت نے۔ تے انہاں رہنماواں دی گرفتاری کیتے باقاعدہ ٹیماں وی تشکیل ݙے ݙتیاں ڳئن۔ چھاپے مارݨ دا آغاز کر ݙتا ڳئے۔ پاکستان بھر وچ، خاص طور تے پنجاب وچ ویژولز وی سامݨے آندے پئن، کجھ لوکاں دے گھراں وچ چھاپے مارے ڳئن۔ جیڑھے عدالتی عملے ہن، انہاں دے چھٹیاں منسوخ کر ݙتیاں ڳئن۔ جج اپݨیاں ذمہ داریاں سنبھال گھدن تے اے ہݨ سماعت روزانہ دی بنیاد تے تھیندی ہے۔ وزیر اعلیٰ علی امین گنڈا پور نے بیان جاری کیتے۔ انہاں آکھیا جو پارٹی دے وچ ڄنگھاں چھکݨ والے جیڑھے ہن، او ٻہوں زیادہ ہن۔ پارٹی دے وچ ڄنگھاں چھکیندے پئن۔ عمران خان صاحب نے سینیٹ واسطے خود نامیں دی منظوری ݙتی ہے، جیڑھے ناں انہاں نے ݙتے ہن، اوہے ناں ہی اساں اڳوں تے بھیڄن تے انہاں کوں ہی منتخب کرایا ڳئے۔ بیرسٹر سیف تے ظہیر عباس ایڈووکیٹ ملاقات اچ موجود ہن۔ عمران خان صاحب ناں دی ݙو واری تصدیق کیتی ہئی، ہک واری ول او تصدیق وی کر ݙیسن۔ کیا انہاں اے سوال وی چاتے جو کیا سینیٹ واسطے غلط فہرستاں میڈیا تے تے سوشل میڈیا تے ݙیوݨ والے معافی منگسن؟ انہاں اچ اتنا ظرف کوئی نہیں۔ غالباً انہاں دا اشارہ پی ٹی I دے ہی انہاں لوکاں دی طرف ہا جنہاں سینیٹ دے انتخابات دے دوران کورنگ کینڈیڈیٹس کوں شاید اڳوں تے کیتے، انہاں نے باقاعدہ مہم چلائی ہے۔ کئی ݙینہہ پریس کانفرنساں تھیندیاں رہ ڳئن کہ کاغذات نامزدگی واپس نہ گھنسوں، یہ تے وہ تے فلان تے ڈھمکان۔ ول جناب بالآخر ترے کینڈیڈیٹ وچوں ݙو نے اپݨے کاغذات واپس گھن گھدے ہن تے ہک نے آخر دم تک اپݨے کاغذات واپس نہیں گھدے، بلکہ انتخابات دے وچ موجود رہ ڳئے۔ اے ٻی ڳالھ ہے جو انہاں کوں کوئی ووٹ نہیں ملیا، خرم ذیشان کوں۔ باقی عرفان سلیم آکھیا ویندا پیا کہ عاطف خان وغیرہ انہاں دے پچھوں ہن تے انہاں نے ہی لسٹاں وسٹاں جاری کیتیاں ہن۔ خیر، پی ٹی I دے وچ جیڑھی اے رفٹ ہے، پی ٹی I دے وچ جیڑھی دھڑے بندی ہے، اوندے تے ڳالھیں تھیندیاں پئن میڈیا تے وی، سوشل میڈیا تے وی۔ تے کل عمران خان صاحب نے ٹویٹر تے ہک بیان جاری کیتے، اوندے وچ وی جیڑھا انہاں دا چنتا ہا، جیڑھی پریشانی یا فکر ہئی، او ایہا ہئی کہ پارٹی جیڑھا ہے، او متحد کوئی نہیں، یکسو کوئی نہیں۔ تے 5 اگست آوݨ والا ہے، میں ہک کال ݙتی ہوئی ہے تے کوئی ایکشن نظر نہیں پیا آندا۔ پارٹی جیڑھا ہے آپس دے وچ نبرد آزما ہے، آپس دے وچ بھڑدی پئی ہے۔ انہاں اے آکھیے جو جیڑھے پارٹی دے لوگ ہن، انہاں کوں متحد تھیوݨا چاہیدے، انہاں کوں اتحاد کرݨا چاہیدے۔ میں تاریخ دی سخت ترین جیل پیا بھگتینداں، تاں اے جیل جمہوریت واسطے، آئین دی عملداری واسطے، آئین دی بالادستی واسطے اے سارا کجھ میں کریندا پیاں، لیکن پارٹی میری جیڑھا ہے، او آپس دے وچ بھڑی ہوئی ہے۔ انہاں نے تنبیہ کیتی ہے۔ انہاں اے آکھیے جو میں ایہو سمے لوکیں کوں پارٹی وچوں کڈھ ݙیساں جیڑھے پارٹی دے وچ انتشار دا باعث بݨدے پئن۔ اے خان صاحب دی جیڑھی کل دی او ہئی۔ تے اڄ راولپنڈی دے وچ وی 9 مئی the case جیڑھا ہے، کوئی سرگودھا دی عدالت فیصلہ سݨایا، لاہور دی عدالت نے وی سݨا ݙتا۔ ٻئے وی کئی کیسز 9 مئی دے حوالے نال مختلف عدالتاں دے وچ زیر سماعت ہن۔ خیال اے ظاہر کیتا ویندا پئے کہ راولپنڈی دی انسداد دہشت گردی عدالت وچ وی کجھ مقدمات جیڑھے ہن، او جلدی مکمل تھیوݨ والے ہن، شاید اڄ ہی کوئی نہ کوئی فیصلہ آ ونڄے۔ ݙیکھو کیا تھیندے، کیا نہیں تھیندا۔ اے تاں ہن جناب کجھ خبراں پالیٹکس دیاں۔ تے ہݨ بارشیں دا جیڑھا ہے ڳالھ کروں تاں پنجاب دے وچ ہک زوردار سپیل جیڑھا ہے او جاری ہے، 25 جولائی تک جاری رہوݨے۔ حافظ آباد، چنیوٹ وچ طوفانی بارش تھئی ہے، سڑکاں ڳلیاں پاݨی نال بھریج ڳئے۔ چکوال، کلر کہار، تلہ گنگ وچ وی بارش تھئی ہے۔ بلوچستان وچ وی بارش تھئی ہے، سبی، ماتلی، ایں توں علاوہ خیبر پختونخوا دے وی کئی شہراں دے وچ بارش تھئی ہے۔ این ڈی ایم اے نے پنجاب تے خیبر پختونخوا دے وچ اڄ وی کئی علاقے دے وچ شدید بارش دا خدشہ ظاہر کیتے۔ N D M a alert وی جاری کیتے۔ اے آکھیے جو بارشاں دی وجہ توں درخت ڈھاوݨ، بجلی دے کھمبے ڈھاوݨ دی وجہ توں نقصانات تھی سڳدن۔ بجلی دی بندش تے کمزور تعمیرات کوں نقصان پڄݨ دا خدشہ وی موجود ہے۔ انہاں آکھیے جو عوام درختاں، بل بورڈز تے غیر محفوظ تعمیرات جیڑھا ہن، اوندے توں دور راہون، نالیاں توں دور راہون تے شہری جیڑھا ہے انہاں ݙینہاں دے وچ غیر ضروری سفر وی کہیں صورت وچ نہ کرن۔ سیر سپاٹے تے جیڑھے لوگ نکل ویندن تاں ظاہر ہے تہاکوں پتہ ہوسی جیویں بابوسر ٹاپ یا چراس دے وچ جیڑھے پہاڑی ندی نالے دے وچ طغیانی آئی ہئی، نقصانات تھئے ہن، اوندے وچ کئی سیاح حالی وی لاپتہ ہن، انہاں دی تلاش دا عمل جاری و ساری ہے۔ تے کجھ سیاحاں کوں گلگت بلتستان دا جو رستہ بند ہے، انہیں کوں واپس پنجاب، اسلام آباد وغیرہ گھن آوݨ کیتے آکھیا ویندا پئے کہ خصوصی پروازاں، C-130 وی ونڄنے تے خصوصی پروازاں وی ویندیاں پئن، انہاں کوں ایویکویٹ کرݨ واسطے، انہاں کوں ٻاہر کڈھݨ واسطے۔ لہذا اے جیڑھا ہے تساں دھیان رکھو، غیر ضروری سفر نہ کرو۔ وزیر اعظم وی سیلاب زدہ علاقے دے وچ ریسکیو آپریشن تیز کرݨ دی ہدایت کیتی ہے۔ آکھیے جو شاہراہ قراقرم، ناران چلاس شاہراہ کوں فوری طور دے اتے بحال کیتا ونڄے تے پھسے ہوئے مسافریں کوں رہائش، خوراک سمیت ہر ممکن سہولت مہیا کیتی ونڄے۔ وبائی امراض دی روک تھام دی ڳالھ وی وزیر اعظم صاحب نے کیتی ہے۔ انہاں آکھیے جو مون سون دے آوݨ والے سپیل کیتے متعلقہ ادارے مل کے ہک مٹھ تھی کے کوئی لائحہ عمل ترتیب ݙیون۔ اے جناب ڳالھ ہن۔ کل پبلک اکاؤنٹ کمیٹی دے وچ چینی دے معاملے دے اتے وی گرما گرم بحث تھئی ہے۔ پی اے سی سوال کیتے جو چینی دی برآمد تے درآمد دی اجازت کئیں ݙتی ہے؟ چیئرمین ایف بی آر آکھیے جو کابینہ دا فیصلہ ہا، ساکوں امپورٹ ڈیوٹی تے ٹیکس گھٹاوݨ دا حکم ݙتا ڳیا۔ چینی برآمد تے درآمد کرݨ والے دی فہرست جیڑھا ہے پی اے سی نے منگ گھدی ہے۔ ݙیکھو چینی دا معاملہ کے تک ویندے۔ ایں توں علاوہ جناب ہک جیڑھی ٻی خبر او ہے نجکاری دے حوالے نال۔ وزیر اعظم صاحب آکھیے جو خسارے چلݨ والے جیڑھے جتنے وی ادارے ہن، انہیں کوں فوری طور تے ویچ ݙتا ونڄے، پر فروخت کر ݙتا ونڄے، کیوں جو نجکاری ترقی کیتے ناگزیر ہے۔ نجکاری دے عمل کوں مؤثر بݨایا ونڄے۔ حکومت دی ترجیح ہے منتخب ادارے نجکاری اچ شفافیت گھن کے آون تے شفافیت دے تمام تقاضے پورے کیتے ونڄن۔ ریاستی ملکیتی اداریں دی نجکاری دی پیش رفت دا جائزہ وی کل اجلاس دے وچ گھدا ڳئے۔ شہباز شریف آکھیے جو قومی اداریں دی اراضی تے قبضہ کہیں صورت قبول کوئی نی۔ نجکاری کمیشن اچ کم دی جیڑھی وی پیش رفت ہوسی، اوندی نگرانی میں خود آپ کریساں۔ اے ہے جناب خبر۔ پاکستانی پاسپورٹ دے حوالے نال وی ہک خبر آئی ہے۔ پاکستانی پاسپورٹ دی رینکنگ وچ کوئی بہتری دا امکان ظاہر تھئے۔ ایں خبر دے وچ اے آکھیا ڳئے جو چار درجے ترقی دے بعد پاکستانی پاسپورٹ 96 نمبر تے آ ڳئے۔ پاکستانی شہریاں کوں 32 ملکاں دے وچ ویزا فری انٹری دی سہولت میسر ہے۔ سنگاپور مضبوط ترین پاسپورٹ رکھݨ والا دنیا دا واحد ملک ہے۔ ہینلے اینڈ پارٹنر دی رینکنگ وچ جاپان تے جنوبی کوریا دا مشترکہ طور تے ݙوجھا نمبر ہے۔ اے جناب رینکنگ دی خبر ہے۔ ہک ٻی خبر، اسلام آباد وچ داخل تھیوݨ والے واسطے لازمی ہے جو او تمام گاݙیاں ایم ٹیگ لواون۔ ایم ٹیگ دے بغیر کہیں وی گاݙی کوں اسلام آباد وچ داخلے دی اجازت نہ ݙتی ویسی۔ چیئرمین سی ڈی اے دی زیر صدارت اجلاس دے وچ اہم فیصلے کیتے ڳئے۔ ڈیجیٹل پارکنگ دا نفاذ عمل وچ گھن کے آندا ویسی۔ رش والی جہیں تے پارکنگ دے چارجز وی ودھا ݙتے ویسن۔ اے ہے جناب خبراں اور اے ہے راجدھانی دی کہانی۔ باقی حال حویلہ خیر خبراں شام کوں ݙیسوں تہاکوں۔ شام تک تساں میکوں ݙیوݨی اجازت۔ ویندے ویندے درخواست ایہا کریساں، اے ولاگ کوں شیئر کر چھوڑے، یوٹیوب تے ݙیہدے ٻیٹھے تے یوٹیوب تے شیئر کیتی ونڄے، چینل کوں سبسکرائب کیتی ونڄے، فیس بک تے وی کوں شیئر کر سڳدے ہو، کمنٹ کر سڳدے ہو، لائک کر سڳدے ہو۔ اگر تساں اے ولاگ ایکس یعنی ٹویٹر تے ݙیہدے ٻیٹھے ہو تاں ٹویٹر دے اُتے وی آپشن موجود ہے، تساں ایکوں ری پوسٹ کر سڳدے ہو۔ شام تک اجازت، رب سوہݨے دے حوالے۔